بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت توار مراگش برمش ءِ تہا ما شمارا وشات گوشیں اور پہلی لوٹیں کہ 10 یا 15 منٹ ہم لیٹ بوتگاں۔ ایشی سبب دفتر کارانی کارگشادی ءَ تو شما ہم دیوان توکا بہر ہم زرت کت کنے۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا مئے گوما شمئے دست کمکی المی انت۔ اگاں شما دست کمکی کنیت و دیوان ءَ بہر زرت کت کنے، گڑا دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا مئے نمبر انت 03212551878 ءِ سرا۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مروچی جون ءِ ماہ ءِ 21 تاریخ، 22 تاریخ بوتا اور 1443 ہجری، اگاں ما ذوالقعدہ ءِ ماہ ءَ بچاریں کہ 1443 ہجری ءِ مروچی ہم 22 تاریخ انت و 22 ءِ سال انت۔ مرچی دوانی بلکنا ہور ایں۔ اگاں ما بچاریں کہ ذوالقعدہ بھی 22 ایں اور اس تئی جون ءِ ماہ بھی 22 تاریخ ایں اور سال بھی 22 ایں۔ گڑا اگاں ما چو بلکیں 22، 22، 22، 22، گڑا مارا شش 22 گندگا کیتیں، یک شریں فگرے ءِ گونگا زانگ بیتیں۔ بلے ہیر، ما دیوان ءَ دیما بران بیں۔ چونکہ زی گورچانک ءِ بارہ ءَ ما جستے کتگ ات، تو اے گورچانک مارا کس ءَ نہ گوشت، گوں ما ہم بے حال بوتیں۔ بلے پدا ہم شما مئے کرا اتک کت کنے، ہمے پسہ ءَ دات کت کنے کہ زیکیں پسہ انگت تک شمئے کرا استیں، بزاں شما وامدار ئے۔ بلے ما جہد کنیں کہ شمئے پسہ مارا بیتیں، مارا سر بہ بیتیں، اے گورچانک شما در گپتا یا در نہ گپتا۔ و مروچی ہم ما گپ و تران کنیں کہ راستی ءِ بیمناکیں دروشم۔ ما گندیں کہ ما کسانی ءَ یک گونڈ بوتگیں، گوگائیں زہگ بوتگیں، ما گونڈینی ءَ ما کسہ باز رندا اشکتگ انت کہ یک بادشاہے یا سردارے بوتا کہ ہما دربار ءَ نندوک بوتا و پیر مردے ءَ فلانا ہبر ءِ سرا، فلانا واقعہ ءِ سرا کہ ہبر کنگ ترستا، گڑا وتی ریشاں چہ ٹالے ٹالے گوتکگی و چشیں بے وسی بنی آدم ءَ ہلدو ہم یلہ نہ دینت و زبان بندی انسان ءِ بے وسی ءِ نشانی انت و برے مردم ءَ وتی ہما چاگرد ءِ حالت بے وس کننت و برے وتی جند ءِ کد مردم ءِ چمے بے وسی ءَ مردم برے کندیت و برے گریتیں۔ سیاست، معاشرت، ادب یا شاعری ءَ بازیں مردمانی بے وسی ٹہل و نازاں گندئے، گڑا مردم ءَ وتی بے وسی ءِ سرا بد ہم کئیتیں و ہمیشی ءِ سبب ءَ مردم دل ءَ کوہت ہم بیتیں و چم ارس آئی ءَ کارنت۔ مردم یا چہ وتی ہما کارپداں بے وس بیتیں یا کہ چہ دری ہما قوتاں، یا ہما کہ آہانی دیما دارگ ءِ ہما توانا نہ داریتیں۔ وہدے کہ انسان نزور مہ بیتیں، انسان کہ بے نزور و بے نزوری ءَ بہ ماریتیں، تو بزاں کہ بے وسی ہم بے سما نہ انت و آئی ءَ ہم، آ ہم بے مارگ ءَ نہ بیتیں۔ آ گل کنت کہ اے کوڑوئیں دنیا ءَ آئی ءَ را دگہ شکارے دست کپتا، بلے وہدے کہ یک نیمگے انسان وتی بے وسی ءِ درداں بے تاہیر بیتیں، گڑا دومی نیمگا بے وسی وتی مزن مردی ءَ گلان بیت و گلا بال بیتیں، چیا کہ آ عقل و فہم ءِ ہمے گہیں مرد ءَ را کہ پہ چشیں بزگی ءَ آ گندیتیں، گڑا آئی ءِ درداں ماران کاں یا آئی ءِ درداناں سماران ءَ چیر ءِ بروتاں بچکندیتیں، گلا بال بیتیں۔ و چشیں دمان ءَ بازیں مردم چہ وتی کتگیناں وت موٹ بیتیں، بلے باز انچین انت کہ سماہے نہ دارنت و داناہانی دل ءَ درستاں چہ بیمناک تر راست انت۔ توری منافقت ءِ راستی کنے شر، دروگ ءِ راستی کنے شر، و ہمے راست انت کہ ہر کس چرائی ءَ نپرت کنگا انت، بلے دپ ءِ پوست ءَ ہر کس آئی ءَ را دوست دارگ ءِ دعوادار ہم بوتگ۔ و راز ہما دارگ بیتیں کہ راست انت، و چشیں راست ہر کسی دل ءَ بیتیں کہ آ ہم چریشی ءِ بیم ءَ مدام لپرزگ بیتیں۔ و مردم ءَ بل ملک و بادشاہت ءَ اگاں ما بچاریں ہم چہ راست ءَ چہ ترستنتیں۔ و پمیشکا قومی رازے نام ءَ سالانی سال چیر دیگ بنتیں، چیا کہ آہانی آشکار بوگ ءِ، بزاں ظاہر بوگ ءِ، پدر بوگ ءِ پہ ہر کس ءَ تاوان انت، پہ ہر کسی ءَ تاوانی ءِ گونگ ءَ زانگ بیتیں۔ و باز انچیں چیز ہستاں کہ مردم ءَ را دوست و باں، بلے پدا ہم مردم اشانا چیر دنتیں۔ و ترا اگاں سپتے سہر برسی، بالفرض محال، تو سپتے سہر یا دنیا ءِ زر چتنت و ترا دست بکپنت، تو اشانا، تو اشاں زورے، یک پیکیں جاگہے ءَ ایرے کنے، تانکہ دگری ءِ چمے مہ کپیت۔ بلے چہ دروگیں راستا لپرزگی ماناہے نہ داریت۔ و انچیں وہد کئیت انت کہ مردم دلا گوشیت کہ دروگ اگاں پاشک مہ بیت، گڑا راست رزوا کنت، بلے بے پردگ کنت۔ و منی دلا چشیں دروگ ءِ پاشکی پہ ہر کسا شر انت۔ و پمیشکا برات ءِ بارہ ءَ اے بتل ہم گوشگ بیت انت کہ دروگا گوشی کہ نا، گپا پہ حق بکن و لٹا پہ براتا بور۔ اگن تئی برات دروگ بندی، تئی برات دزی کن، تئی برات لچی کن، تئی برات ءِ توکا خصلت و عیب ماناں، گڑا آئی ءَ را ہچبر چیر مدے و اے چیزا را کسے پاشک کنگ ءِ جہدا بکن۔ بلے ما گندیں کہ ہرابی ءَ را ما ہچ رنگا پاشک نہ کنیں۔ اگاں منی وتی دستا غلطی یے پاد کیتیں، بلے من تو ہمے غلطی ءَ را بماریں، بگوشیں، بلے آئی ءَ را چیر مدییں کہ منی دستا اے چیز بوتا و ما اے چیز غلطی ءِ سرا کتا، بلے منی مقصد، منی مول و مراد اے نہ بوتا۔ بالفرض محال تو گاڑی والا یے، ترا موٹل و گاڑی گونا، تو دگے سرا روگا ئے، ہمے دمانا تو ہمے تاچگ ءِ توکا، تئی مقصد اش ات کہ ما اے موٹر سائیکل ءَ را گوازیناں کہ منی دیما انت یا اے کسانیں گاڑی ءَ را ما گوازیناں، اوورٹیک کنگ ءِ سبب ءَ چہ ہما گاڑی کستیں تئی دیما کیتیں یا ویلی ءِ آماچ بیتیں، چہ جاہے کہ اللہ نگہداری کہ مردمے بیران بہ بی یا پرشت و پروش بہ بیتیں یا ویل ءِ آماچ بہ بیتیں، گڑا تو اے مردم ءَ را بچن، مرو، بلکنا آئی ءَ را اسپتال ءَ سر بکن و آئی ءِ مردمانی گوما کنٹیکٹ بکن و آہانا بگوش ہمے گپا کہ منی گوما اے غلطی بوتا و ہما غلطی ءَ وتی بمن کہ غلطی من اے کتا کہ ما دگ ءِ سرا روگ ءَ بوتگوں، اوورٹیک ءِ سبب ءَ، بلے من پہ زانت نہ کتا، منا گوں شما ہچ رنگیں دژمنی نیستیں، ہرچی کہ منی وس و واک ءَ بیتیں، بلے من شمئے مردم ءَ را آورتا، من گوں شما ہر رنگ ءَ گوناں۔ اے ڈولیں مردم مارا سک کم کیتیں، کم نظر ءَ کیتیں۔ ما گندیں کہ ہمے اوور اسپیڈنگ ءِ وجہ ءَ کہ مردم ویل و حادثہانی آماچ بوگا ہاں، مردمانی پاد، دست یا سر پرشگا ہاں، بازیں مردم کستیں انچو بوتگاں کہ آہانی زندگی گوں گنگی ءَ گوزگا انت۔ و آ ہمے حادثہانی شکار بنتیں، آہانی دست روتیں، آہانی چم روتیں، آہانی ہوش روتیں، آہانی عقل روتیں۔ گڑا اے چیزا مان تو آئی ءَ را نچاریں کہ آ بدحالیں انو بے وسیں روڈ ءِ سرا کپتا۔ ما آئی ءِ بے وسی ءَ نہ ماریں کہ ما پرچا وترا گپچلے ءَ دور بدیں۔ اناں، اے چیز تو پہ زانت نہ کتا، بلکنا تئی گوما ہی بوتا۔ تو اے چیزا را اپولوجائز ببو اور جہد بکن کہ ہچبر تیز مرو۔ If you never reach, then better late، کہ ہچبر نہ رسگا چہ بہتر شرتر ہمیشیں کہ دیراں برس۔ اگاں شما مئے گوما ہمراہداری کنگ لوٹے، گڑا مرچی ما پاشک کنگ ءِ سرا گپ جنیں، ہما چیزا را پاشک بکن کہ آ پاشک کنگ ءِ لائق انت۔ بزاں یک دروگے اگاں یکے بندی، بلی تئی چکیں، بلی تئی کسیں، بلی تئی عزیزیں، بلے مستری و کستری ءِ ہیال دارگ بہ بیتیں، بلے آ دروگا را دروگ بگوش، آ دروگا را راست کنگ ءِ جہدا مکن، یا کہ انچیں وڑے ءَ ہمے گپ ءَ بجاں۔ مئے سنگتے گوشے کہ یک کسانکیں قصہ کاریں، پدا سوتی ءِ نیمگا رویں۔ مئے سنگتے گوشی کہ بیا کہ منا یک مردمے بوتا، منا ایشی ءَ پہریگ و شزاری کتا۔ گڑا ہردیں کہ ما اے مردم ءِ چہ شزاری بوتگاں، گڑا ما وتی استاد ءِ کرا شتگاں، وتی استاد ءَ را جست کتا کہ استاد جی، منا یک مردمے و پہریگ کن، ایشی را ہچ کار نے، ہردیں کہ منا ٹیلیفون کن کہ تو کجا ئے؟ من گوشاں من لوگا ہاں۔ گوشی گڑا بیٹھک ءَ پچ کن، من پیداگاں یا من لوگا پیداگاں، من تئی کرا ننداں ٹیم پاس کناں۔ نوں من دلا جیڑیں کہ آیا منی کرا زاناں آئی ٹیم پاسی زاناں منی کرا ایں۔ او اگاں منا کہ تنگ کاں، مقصد 3 3 4 4 کلاکا، نئے کہ منا وانگا کلی، نئے کہ منا وتی ہمک روچی ئیں روزگارا منا کلی، اشکا منی کرا کیت و نندیتیں، او منا ہم خوار و بزگی کتا، او وت ہم خوار و بزگ انت یا کہ نہ۔ من گوشت من چون بکیں؟ گوشتی کہ بلے، تئی لوگ ءَ چنت کمرہ آں؟ من گوشت منی سے کمرہ آں، سے لوگ آں منی۔ گڑا گوشتے کہ تو وتی لوگانا نامے نامے بہ بند۔ یک لوگے ءِ نام ءَ بکن وندر، یک لوگے ءِ نام ءَ بکن ہبچوکی، یک لوگے ءِ نام ءَ بکن کلاتوک۔ بل ورزا انچو نام داتگاں۔ گڑا ہردیں کہ تو ہما کہ کمرہ ءَ بے، اے مردے کہ ٹیلیفون کیتیں، تو دروگ بست نہ کنے، گڑا تو ہما لوگا بے بگو من کلاتوک آں۔ گڑا آ پدا سمجھی کہ تو ادا نہ ئے، گڑا آ تریتیں۔ پدا اگاں دومی ہما لوگا کہ تو بے، ہما لوگا کہ تو نام بستا، گڑا تو بگو من وندراں، تو بگوش من ہبچوکیاں، گڑا ہمے حسابا اے مرد تئی سرا چٹی۔ گڑا گوشی من وتی استاد محترم ءَ را گوشتا، نا، اے ڈول من کم از کم کت نہ کناں، بلے اے ہم دروگے بی کہ من آ جاگہ نیاں، من وتی لوگ ءِ توکا ہاں۔ گڑا گوشتے کہ دگہ ترا سوجی دیں۔ گڑا دگہ من سوجی داتگی، گڑا گوشتے کہ ہردیں کہ آ ترا کہ ٹیلیفون کاں، نون تو جان بوجھ کر، آئی ٹیلیفون ءَ کہ گندے گڑا آئی ٹیلیفون ءَ تنا وہد ءَ تک مگر داں کہ تو لوگا چہ در نیائے۔ تو لوگ ءِ دروازگا چہ کہ در اتکے، نون ٹیلیفون ءَ بکن اٹینڈ، گڑا بگوشے کہ آ ترا ٹیلیفون کہ کاں، گڑا بگوش کہ ترا جست کن تو کجا ئے، بگو من ڈنا اوں۔ نوں آ ڈن ءِ مقصد چی، من لوگا نہ اوں نا، من ڈنا اوں۔ اشی ڈن ءِ کجا جاگہ ءَ؟ بگوشی ما ڈنا یک بازارے ءَ، من ڈنا بازار ءَ یا میتگے دپا اوں۔ میتگے ءِ دپا اوں۔ ما مردمے انتظار اوں، اگر تاں مردمے انتظار کنگی، یا کہ من ترگ ءَ اتکگ اوں، یا کہ من ٹیم پاس ءَ اتکگ اوں، یا کہ من دگہ ڈول بوتگ اتکگ اوں، انچیں بہانہ بکن۔ گڑا ما گوشتگ، اے دومی تئی مشورہ منا دوستر بی بہ نسبت آ دروگے گا۔ نوں اے ڈول ہم بیتیں کہ لہتے مردم، مردمے چکا انچو کپی کہ جوکم مگوشنے کہ مردمے سرا جوکم بیتیں۔ نوں بچا، اگاں ما بچاریں کہ جی رشید ڈنڈاری، تو اتکگے، شر اتکگے، تئی ٹیلیفون ہم آوار گیجیں خالد جان، سوت و منی الان دو سے چلتا۔ گڑا گوش داریں رشید ڈنڈاری ءَ۔ جی رشید جان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، جی، رشید جان، تو کجا ئے انوں؟ ما لوگاں بالکل۔ نی تو ہچ رنگ ءَ شزاری نہ بے، ہاں؟ ہچ رنگ ءَ۔ تنیگہ نہ بوتگ کہ نہ کتا منا تو۔ جی، ما مرچی ہما گپا جنگا ایں رشید ڈنڈاری کہ لہتے انچیں مردم ہستاں کہ مردم سرا جوکم ہم باں۔ نوں تو اگاں یک جاگہے مسافری ئے، ما چونکہ مئے کرا ہم مسافر ہستاں، تئی علاقہ ءِ ڈنڈار ءِ مردماں۔ نوں اے ڈولیں مردم کہ ادا ہستاں، آ وت مہماناں، پدا ایشانی سرا اگاں دگہ یک مردمے جوکم بہ بی، اے ہم ہرابیں، غیر، منی ہیالاں یک چاگردی یک عملے کہ ایشی ءَ چہ مئے چاگرد پاک و پلگار نہ بیتیں، بلکہ نا آ کہ ہستیں دومی مردمارا، مردم ءِ سرا جوکم انت و آئی ءِ سرا، آئی ءَ را اذیت دیگ ءَ، آنا وپت کن، نہ نشت کن، نہ وارت کن۔ آ مجبور انت کہ نان ءِ وہدا وتی کمرہ ءِ دپا بہ بندی۔ و نمبر 2، ما ہما کہ ہرابی ءَ ما گوشگا ایں کہ پاش کنگ، ہما دروگا را بالکل پاش بکن کہ آ ردیں و غیر چاگردی یک عملے و غیر اخلاقی و غیر انسانی یک عملے۔ تو چے گوشے بابتا؟ بالکل قدیر جان، چا یک مردمے صرف وت واترا بسوچی، وتی واسطہ صرف بسوچی کہ ما یا دگہ جاگہ، تریں جاگہ بوتوں، یا ما مہمان بوتوں، منی کرا استیں دگہ مردمے بہ یا منی لوگ کمرہ یکی۔ آ کہتے منی یا وپت واب یا جاگہ ہمے یکیں نے، من بے وار بیں، گڑا دومی واسطہ بھی آ شر بسوچی کہ آ ہمے وڑا مہمانے، ما اگر آ بھی انچو تکلیف دی نا۔ جی۔ بازیں سوچگ لوٹی۔ او آ گپے تو دی گپ دروگیں گپے، گڑا آرا تو ہما دمان آرا بوش کہ گپے نی ادا نہ اے، اوڑ کنی تو وتی راستیں گپا را حقیقت ءَ بگوش گو۔ اے گپا راست کن یا دروگا گڑا او پاشک مکن، دروگا دیما مبر، آرا تحقیقات کن، بچار واقعی اے گپ دروگے، آرا گڑا دیما ہچ رنگا مدیوا۔ دیما۔ راست راست وات، آرا دیگہ چی نیست۔ جی، جی۔ بلے دروگیں گپا دیما بہ مبر۔ جی، باز رندا مردم، باز رندا رشید جان، مردم تچکیں گپا بکن، مردم پسیتیں۔ بالفرض محال اگاں کسے ترا جست کن، مرچی باندا کسے ہمے جست بیتیں، چوشکہ ما وت اے چیزانی آماچ بوتگیں۔ نوں ترا یکے جست کن کہ رشید جان، منی آواز منی الان ترا پیداکیں۔ رشید جان، ما ہمے گپا چیزے جست کتگا، سوالے جست کتگا، آواز من جی، جی۔ جی، جی، کمکے ریڈیو ءَ وتی آن بکن، تو وتی ریڈیو ءَ کہ آن کنے گڑا مئے توار ترا شریں وڑیا ہت۔ منی بند اے، ما یکے نے ریڈیو بند اے بالکل۔ ریڈیو ءَ را چالو بکن جگر۔ ریڈیو ءَ من گوش بداری گڑا تئی آواز ءَ ما سمجھی، اگر ریڈیو ءَ چالو بکنی۔ ریڈیو ءَ را بالکل چالو بکن، بلے 5 فٹ ءِ فاصلہ بکنے، انچو کہ عبدالباقی جاپان گوشتا۔ جی، ما ریڈیو ءَ چالو کنی گڑا وتی آواز ءَ سمجھی۔ جی، جی، ریڈیو تئی نزدیکا بوت، ریڈیو تقریباً نوں تو چالو کتا، نوں آواز، ریڈیو ءِ تہا آواز۔ نوں آواز چالو ایں۔ ہاں، ہاں، آواز صاف ایں شمئے کرا؟ جی نا، آواز صاف نہ ایں، آواز مان نہ ایں۔ نگلا ہے، چو مکن یار، زی ایاز حسرت آواز بالکل اچھی شوری مانی، آواز ہچ وڑا صاف نہ ایں۔ ارے، گڑا من چی جست کتگا؟ منا یاد نہ بی، من زی چی جست کتگا؟ سوالی منا چی بارے؟ ہاں، من نزاناں، گورچانک من جست کتگا۔ گورچانک ہمے لوگانی بارے؟ نہ، نہ، گورچانک من جست کتگا، گورچانک۔ گورچانک یکے ما ہمے چیزا گوشاں کہ ہستیں، ہمے بارہ و کور ہمے کہ گزاں پروشاں بارے نے کارا کہ گور کنگے لوگ واسطہ ما ہمے گورچانک گوشاں۔ اچھا، گورشاپ چی ارا گوشاں؟ گورشاپ۔ اوہو، رشید ڈنڈاری تئی ٹیلیفون سست جتا بوت۔ اور یقیناً گورشاپ ہم یک لفظے کہتے ہیں اور گورچانک ہم یک لفظے کہتے ہیں۔ بلے رشید ڈنڈاری گوشی ہمیں کہ ما کورا رویں داری چنے منزن چونے کہ نا آئی ءَ را ما گورشاپ گوشیں۔ لک منتوار رشید جان۔ چوناہا ہو، بازیں جاگہ تو تچکیں و راستیں گپ بجنے۔ بالفرض مرچی طریقہ واردات دگہ ڈول بوتگاں۔ نوں طریقہ تہا، نوں وارداتانی طریقہ ایش ایں۔ نوں یک مردمے کہتے ہیں کہ تئی کرا زر ہستیں، تو نوں ظاہریں دروگ اگاں مبندے تو شے بالکل ہستیں۔ نوں ہمے زر اگاں تئی جندے نیاں دگری ایگاں، بلے ترا وہ زرے جستا ہے نا۔ نوں تو ستر بگو دگری ایگاں، نوں آ گوشی منا اینچو زر بدے کہ آئی امانتاں چہ بدے، من ترا دیاں۔ نوں تو بچار، نوں ترا تئی کرا وہ امانت ہیراں، نوں بلے تو ستر بگو ما امانت دات نہ کنی، بلے پدا ہم تئی کرا پچ گرگ بی۔ بازیں انچیں مردم ہستن کہ مردم سرا جوکم ہم بنتے اور بازیں جاگہاں کسے مارا ہما دروگ کسے پاش کنگی انت، بلے ما پاش کش نہ کنیں کہ اے پلانی چکیں، اے پلانا ٹک و بولک مردمیں، گڑا دروگ ہمراہ داری کنوک، گڑا بہ سمجھ کہ دروگ بندوکیں گوں۔ بزاں دوئینانی معنی یکیں۔ جی، السلام علیکم۔ مرچی ما ہمے بنگپ ءِ سرا گپ جنگ ءَ ایں، پاش کنگ ءِ سرا کہ ہر ہما ردیں چیزا را ترا پاش کنگی ایں، بلے بینگ ترا پاش کنگی نہ ایں، و لہتیں لہتیں چیز ہستنت کہ آ پاش کنگی نہ ایں۔ جی، وش اتکے، گواہت سک۔ ہیلو، السلام علیکم۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ تئی آواز نیاگ ات۔ انور ایروکی، آہگے گوما جوڑگ ءَ تئی لک منت وار۔ ما جہد کنیں کہ شمئے ٹیلیفوناں گیشاں چہ گیش ہوار بکنیں اور ما ہمے بارہ ءَ گپ و گال ہم بکنیں۔ بلے گوشنت کہ یک سنگتے پہ ترگ ءَ سیل ءَ بزاں شمال ءَ شتگ ات۔ شمال ءَ شما زانے نا؟ جی ہو، بلے ٹیلیفون پیداکیں، ٹیلیفون آوار گیجے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر جان، جوڑ وشے؟